مزن وزیر شہباز شریف ءَ گوں پیسرگیں مزن وزیر نواز شریف ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ اے گپ ءِ سر تپاک کنگ بوتگ کہ سیاسی جیڑہانی سر ءَ ہچ وڑیں پریشر قبول کنگ نہ بیت۔ دوئیں راہشوناں سیاسی ءُ معاشی جاور ءَ ہوار دگہ بازیں بن گپانی سر ءَ گپ ءُ تران کتگ۔ گند ءُ نند ءَ دیم ءِ سیاسی لائحہ عمل ءِ سر ءَ گپ ءُ تران بیت۔ سندھ ہائی کورٹ ءِ چیف جسٹس احمد علی شیخ ءَ گوشتگ کہ نوں باز بوتگ، کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچینکاری کنائینگ بہ باں۔ بلدیاتی گچینکاریانی بابت ءَ جماعت اسلامی ءُ پی ٹی I ءِ درخواستانی سر ءَ سندھ ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس یوسف علی سعید ءَ گوشتگ کہ الیکشن بار بار پرچا معطل دارگ بوگ ءَ اَنت؟ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ موکل ءِ سبب ءَ مئے دیوان نہ بوتگ۔ کراچی ءِ دمگ شیر شاہ کباڑی مارکیٹ ءَ آس لگتگ، آس لگگ ءِ سبب ءَ 20 ءَ گیش دکان ستکگ اَنت۔ آس تسگ ءِ نیام ءَ فائر فائٹر ٹپی بوتگ ءُ فائر بریگیڈ ءِ مزنیں جہد ءَ پد آس تسینگ بوتگ۔ پولیس ءِ رد ءَ سہب ءِ ساعت 6 ءَ یونین کارگس ءَ شارٹ سرکٹ ءِ سبب ءَ آس چست بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک مردمے بیران بوتگ، 38 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 0.71 کرونا کیس ریکارڈ کنگ بوتگ ءُ اے وہد ءَ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 51 نادراہیں جاور نگیگ انت۔ امریکی ڈالر پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ جہل اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 15 پیسہ سستا بوتگ، ایشی ءَ پد یک ڈالر 221 کلدار ءُ 50 پیسہ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپاری سیشن ءَ ڈالر 221 کلدار ءُ 65 پیسہ ءِ سرا بند بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج، پی ایس ایکس ءَ مروچی کاروبار مثبت بوتگ ءُ سر انڈیکس 218 پوائنٹس ءَ گیش بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں بی این پی عوامی ءِ راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میر اصغر رند ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی ءُ دمگی سیاسی جاور ءَ ابید بلدیاتی گچین کاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ دوئیں راہشوناں بلدیاتی گچین کاری ءِ ہواریں لائحہ عمل ءِ سر ءَ تپاک کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر آغا حسن ایڈووکیٹ ءَ گوشتگ کہ تہی کارانی مشیر مئے گل ءِ سر ءَ جتگیں بہتام وت گڑ اَنت، بی این پی بلوچستان ءِ مستریں گلے۔ آئی ءِ سروک سردار اختر مینگل ءَ ہمک فورم ءَ بلوچستان ءِ جیڑہانی بابت ءَ توار چست کتگ۔ بلوچستان ءِ بیگواہیں مردمانی بازیابی سردار اختر مینگل ءِ سبب ءَ یقینی جوڑ بوتگ۔ پاکستان ایران جوائنٹ بارڈر کمیشن ءِ سالانہ دیوان ایران ءِ صوبہ بلوچستان ءِ بن شہر زاہدان ءَ برجم بوتگ۔ دیوان ءَ پاکستان ءِ ڈل ءِ سروکی بلوچستان ءِ چیف سیکرٹری عبدالعزیز عقیلی ءُ ایران ءِ ڈل ءِ سروکی گورنر جنرل سیستان بلوچستان حسین مدرس خیبانی ءَ کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءِ نااہلی درخواستانی بابت ءَ کیس ءِ تفصیلی فیصلہ شنگ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ صادق ءُ امین ءِ پیمانہ غیر منتخب نمائندہانی واستہ موجود نہ انت۔ جج ءِ بستار ءَ گچین بوتگیں جہگیرانی بالادستی ءِ دعوی ءَ نہ کناں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ہائی کورٹ ءِ ججانی تعیناتی ءِ منظوری داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس اطہر من اللہ ءَ سپریم کورٹ ءِ جج تعینات کتگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءِ جج سید حسن اظہر رضوی ہم سپریم کورٹ ءِ جج تعینات کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ حقیقی آزادی ءِ تحریک پاکستان ءِ مہلوک ءِ واستہ انت۔ اے تحریک پدا بندات کنگ بیت، ایشی ءِ مول ءُ مراد چہ امپورٹڈ سرکار ءَ ملک ءُ مہلوک ءَ رکینگ انت۔ اے سرکار ءَ ملک تباہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءِ سر ءَ ارش، اعظم سواتی ءِ سر ءَ لٹ ءُ کٹ ءُ پٹ ءُ پول کنگ سپریم کورٹ ءِ سر ءَ لازم انت۔ ارشد شریف ءِ سر ءَ لٹ ءُ کٹ کنگ ءُ آئی ءِ کشگ قابل مذمت انت۔ ہور ءَ پد کوئٹہ ءِ لس مہلوک ءِ جیڑہ دو سری بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ہور گواری ءَ پد دگانی سر ءَ آپ تالان انت۔ آپ ءِ کشگ ءِ واستہ انگت ءَ گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ بن شہر کسانیں ہورے ءِ سبب ءَ سرجمیں شہر آپ ءَ بیت۔ کلات ءَ زمستان ءِ ہورانی پیش نظر محکمہ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ الرٹ شنگ کنگ بوتگ، بلے ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ بے پرواہی کنگ بوہگ ءَ انت۔ بشی ہورانی سبب ءَ زاوہ کور ءِ بند سرجم ءَ پرشتگ، چریشی ءَ پد ہار ءِ جاور ودی بوتگ انت ءُ بازیں لوگ آپ ءَ برتگ انت۔ اثرمند انگت ءَ ڈن ءِ سر ءَ کپتگ انت۔ زاوہ ءِ بند پرشت ءُ پروش انت۔ مستونگ ءِ ڈی ایچ کیو اسپتال جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ اسپتال ءِ ایدگہ ڈاکٹر ءَ بل ایم ایس ءِ جند اسپتال ءَ غیر حاضر انت۔ ڈاکٹر نہ بوہگ ءِ سبب ءَ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ جعفر آباد ءَ احساس کفالت پروگرام ءَ اثرمندانی نام ءَ ہوار نہ بوہگ ءِ سرا اثرمندیں زالبول ءَ وتی چکانی ہمراہی ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ احساس کفالت پروگرام ءَ مئے نام ہوار کنگ بہ باں۔ گوستگیں روچ ءَ ہورانی سبب ءَ یک رندے پدا مزن دگ N65 بند بوتگ۔ 12 کلاک ءَ پد کسانیں گاڑیانی واستہ راہ پچ کنگ بوتگ۔ مزنیں گاڑیانی واستہ راہ پچ نہ انت، چریشی ءِ سبب ءَ ٹرانسپورٹر جنجالانی آماچ انت۔ حیدرآباد ءِ ٹھیکیدارانی جنگ ءُ چوپ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت، چریشی ءِ سبب ءَ دیمروی کار اوشتاتگ انت۔ حیدرآباد ءِ دمگ لیاقت آباد ءَ داں کالونی پل ءَ سندھ گورنمنٹ اسپتال پریڈ آباد رؤکیں دگ مزنیں مدتے بیت کہ پرشتگ۔ نواب شاہ ءَ 2013 N T S test pass کنوکیں استاد ءَ آفر آرڈر نہ رسگ ءِ سرا نواب شاہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ گوستگیں 9 سال ءَ مئے زہرشانی کنگ ءَ، بلے مئے آرڈر انگت ءَ جاری کنگ نہ بوتگ انت۔